بجلي به اچي وئي. نعره تڪبير. گهوڙي جا ڀاڳ ڏس. پهرين اپريل تي جلسو اتي مولي احسان هيو ته مون کي عاشق زرداري فون ڪيو. عاشق زرداري حاجي علي حسن ايم پي اي جو پٽ آ. مون کي چيائين سائين سکر آيو ته ايئرپورٽ تي اچو. مون چيو خير ته آهي. چيائين بلاول جا مهمان توهان سان سيلفي ڪڍائين. مان ڪهڙي ماڌوري آهيان. مارڪيٽ ته ڏس ملڻ جي. هاڻي ته ديوانا به منهنجي تقرير ٻڌڻ ٿا اچن. هاڻي ڪنڌڪوٽ مان کي گهرايو، 350 ديوانا آيا. ابا ديوانو توهان ڇو چئي اهو جلد وارو مولوي ٻڌايو. هاڻي ته سکن جي بيڪن ڀرجي مون سان ملڻ آئي. چيو يار تون صوفي مولوي آن توکي سڀ فرقا ٻڌن ٿا. گمبٽ ۾ مان کي هڪڙي ديوان ٻڌايو چي مان مندر ۾ هيم 30 40 ڇورا نوجوان ويٺا مون سمجهيو ڀت ٿا کائين وڃان جو ته موبائل تي توهان جي تقرير پيا ٻڌن. اڙي آ ملا تنهنجي مارڪيٽ. نه وڙهندا ڪيو ديوانن سان. اها شريف برادري آ. اهي اسان جا پاڙيسري آهن. مان سلام ٿو ڪيان ڀائو راشد کي. جو ڊاڪٽر نمرتا جي تڏي تي ويو آ، ان جي ڀائرن سان تعزيت ڪئي اٿئي، ان جي وارثن سان واعدو ڪيو اٿئي ته ڊاڪٽر نمرتا جي قتل جي ائين جاچ ڪرائيندم جي بابي خالد جو ڪيس لڙيو آهي. اهو اسان جي نياڻي آ، جنهن کي قتل ڪري خودڪشيء جو رنگ ڏنو ويو آ. نياڻي ته نياڻي آ، ڪافر جي هجي چاهي مسلمان جي هجي. حضور جي دربار ۾ نياڻي آئي، قيد ٿي پئي آ، حاتم تاجي جي نياڻي، مٿو اگهاڙو. حضور فرمايو، منهنجي چادر کڻو هن نياڻيء جو مٿو ڍڪي اچو. سوچو، سوچو، اسان امتي ڪنهن جا آهيون، جيڪو ڪافرن جي نياڻين جا مٿا ڍڪائي، اسان پنهنجن جا روا لاهي ڇڏيا. هن ڄٽ جي ڇل نه، چنچيء ۾ ڪاري برقعي تي نظر پئي. چئو نه پڻهين کي ته ڪا ٻمون ئي بلا ڪنڌ ۾ هڻي. هو سڄو نيٽ ورڪ کوليو ويٺو هجي. گهڻئي عبيدالله منٿون ڪيم ته هن مسجد ۾، هن مسجد ۾، هوڏي نه. مينهن ۾ واعظ ٻڌنداسين. هاڻ رب کي رحم اچي ته پير ڳوٺ تان عذاب جا آيل ڪڪر رب ٽاڪي. هاڻي ڀانيان ٿو توهان ٿڪجي پيا آهيو. ٿڪا آهيو؟ جيڪي ٿڪا آهيو ڏاڍيان چئو سبحان الله. ڀلجي پيا. شريعت ۾ ڀل معاف. اڄ ته پير ڳوٺ وارن ٻڌائي ڇڏيو ته اسان مينهن کان نٿا ڊڄون. اسلام آباد وڃڻ کان ڇو ڊڄنداسين؟